شنقانة كل ما يتفنقي، ما تلعبش مع اللي تربط حتى بالطارة والسنقي. انت الطيارة تلوح فيك، تحلم تنزل بوشنكي. حتى حشومة بيتحداني، بوتن فورة لونها pinky. اللي برا ال zone مهمش، واللي فسطة ولا مدمش، شي ما يهمش عندي. لوم وبيك طلقاتي ما تمش. السلام عليكم ورحمة الله وبركاته. أعزائي المشاهدين، اليوم جبت لكم مقطع كيف تلغي ربط الفيس او الجوجل، يعني كيف انت تربطه. عرفتوا كيف يا شباب؟ يعني التحديث جديد نزل انك تقدر تلغي. تو ندير تسجيل خروج مثلا. يعني مثلا يا شباب، انت رابطها على الفيس وتبي تحولها من الفيس، يعني لازم تبي تحولها انت اللعبة من الفيس، انت ربطها تبي الفيس بتحولها منه، لازم دي تسجيل دخول بالفيس. طيب، سجلنا الدخول بالفيس. سجلنا الدخول بالفيس. تو شنو نجي نديرو هنا؟ نديرو هي الفراغ هذا. يعني انت تو لو درت متابعة بدي الغاء الفيس، لكن لو يا شباب راكم تطيحوا في الخطأ هذا، لو انكم مش رابطين اللعبة بجوجل او تويتر او شيء تاني، راح يضيع الحساب ويمكن يضيع عن كل شيء اللي فيه، يعني الوان اسلحة، الوان شو، يعني راح يضيع. يعني لازم تكون انت رابطه بايميل ثاني، والايميل اللي بدك تلغيه تدخل بيه. بعد ما تدخل دي تسجيل دخول، اضغط هون، بعد دي متابعة، خلاص يعني التغى هذا الحساب. وهيك يا شباب انتهينا من قصة الالغاء الحساب. وما تنسوش ال like والاشتراك في القناة. شكرا.